يتكبراتشو ود بيت سموشي كزي بفيت إهنن يفكر سممان يتسنيون بسير نيشيل دن تسفو ببرهانو بلاتشو يتتربقو مون لبنان تلتلون دا جمرة لبنان تلتلون ميش أرس مسحاف ككفلاند اس ككفلارات تدرس ماريا مويت تشومة بميلو ليلانيو چانالاتش اللاي جمبرن ما قوارت عشني تاوسال اونجن اندان نكت العقدو اللي نبرو تنقروج اللي بات بمستد اندان ديس بطرو يدم سطرات ككفلان دي جمبرن ودن نانت انهو بلنال اس ككفلارات تدرسم عدام تاشو ينبراشو بيت سووچا اچنم اندان ديس اندت دي جمبرو تيقاب بسكواتشو ودزقش تيالفالو አመሰግናለሁ። ቅድመ ታሪክ አባካቹን አባካቹን በቀኝ ከዚህ በላይ ስቃል ይችላል። ሽማግሌው አይኖቹ በድንጋጤ ጎልጉሎ እሱ ወደ ተሰቀለበት እንጨት ላይ እየተሽከረከረ የሚመጣውን የድሪል ጫፍ ተመለከተው። የሚሽከረከረው የድሪል ጫፍ ሰውነቱ ስርስሮ አጥንቱን ፈልፍሎ ከጀርባው ላይ ካለው ጣውላ ላይ ሲሰካ ምን አይነት ስሜት ሊሰማው እንደሚችል አሰበና ስቅጥጥ አለው። ሽማግሌውን እንደ ክርስቶስ በገመድ ላይ ከጣውላው ላይ እየሰቀሉትና የሚያሰቃዩ ሰዎች አለቃም እነርሱ የፈለጉትን የገንዘብ መጠን ሁሉ ሊሰጣቸው እንደሚችል ያውቃል። ያም ቢሆን ግን ሽማግሌውን የሚያሰቃዩ ሰዎች አለቃ ከሰውየው ብር ይልቅ ሞቱን ነበር የሚመርጠው። እዚያ ረጅ ህንፃ ውስጥ ከሚገኝ መጋዘን ውስጥ ይህ ሽማግሌ ለምን ያህል ጊዜ እንደቆየ ግራ ገብቶታል። ለቀናት ይሁን ለሰዓታት በፍጹም ሊያውቅ አይችልም። ይህም ሊሆን የቻለበት ምክንያት ሽማግሌው ከደረሰበት ተከታታይ ድብደባዎችና ስቃዮች የተነሳ ራሱን በተደጋጋሚ እየሳተና እየነቃ ስለነበረ ነው። በተለይ ደግሞ እንደ ወረቀት በተጨማደደ የሽማግሌ ቆዳው ላይ በሲጋራ የተቃጠለው ቦታ እጅግ አድርጎ እየለበለበው ስለሆነ ስቃይ በዝቶበታል። የደረት አጥንቶቹ ተሰባብረዋል። ፊቱ አይኑና ከንፈሩም በደረሰባቸው ድብደባ ምክንያት በጣም አብጠዋል። የብልቱ ቆዳ በምላጭ ተቆራርጧል። ብቻ አንድ በሰው ልጅ ስቃይ የሚደሰት ሰይጣናዊ ሰው ሊያደርስ የሚችለው ስቃይ በሙሉ ሽማግሌው ላይ ደርሶበታል። በተለይ ደግሞ ይህንን ስቃዩን በመጋዘኑ ጥግ ላይ ሆና በተንቀሳቃይ ስልኳ የምትቀርጸው ወጣት ልጅ ሰውነቱ ላይ ከሚደርስበት ስቃይ በላይ ስቃይ ሆናበታለች። ይህቺ ሸርሙጣ እንዴት እኔን ስቃይ ትቀርጻለች እያለ በጎን በኩል ያያታል። የሚሽከረከረው ድሪል ከሽማግሌው አካል በጥቂት ርቀት ላይ ሲደርስ ቆመ። ምናልባትም የስቃይ ሰርከስ ትርኢቱን የሚመራው ትላልቅ ቡናማ አይኖች ያሉት የቡድኑ አለቃ የመጨረሻ ውሳኔ ላይ ሳይደርስ አልቀረም። ሽማግሌው ይህንን የሰይጣን ቁራጭ ሆነ አለቃቸውን በአይኑ እየተለማመጠ እባክህን እባክህን እያለ በስቃይ ድምፅ ለመነው። ይህኔም የድሪሉ ሞተር ተነሳና ጫፉ እየተሽከረከረ የሽማግሌውን ሰውነት ሰርስሮ ወደ ውስጥ በመግባት ሥራውን ጀመረ። ሽማግሌው በሲቃ ጣር ተሞልቶ እባክህን የምትፈልገውን ነገር ሁሉ አደርግልሃለሁ ኦ ፈጣሪ በማለት እየጮኸ ደምና ፈሳሽ በእግሮቹ መሃል ወደታች ወረደ።
ይሄኔ ባለቡና ማይኑ አለቃቸው ፈገግ በማለት ምንድን ነው ያልከኝ ባክ? አለ የጆሮውን ከፍፍ ወደፊት ገፍቶ ወዳጄ የደሪሉ ድምጽ በጣም ስለሚጮህ አንተ የምትለው ነገር ምንም አይሰማኝም አለ። ባይኑም ድሪሉን የያዘውን ሰው ስራውን እንዲቀጥል አዘዘው። ከሽማግሌው በሚወጣው ደምና የስቃይ ድምፅም አለቃቸው ውስጡ ተነሳሳ። ሽማግሌው በድሪል ገላው ተሰርስሮ ሕይወቱ ካለፈ በኋላ የድሪሉ ድምፅ ጸጥ አለ። የሽማግሌውን ስቃይ በሞባይል እንድትቀርጽ ያስገድዳት ወጣት ሴትን ሲያይ ደግሞ ውስጡ በደንብ ተነሳሳ። እርግጥ ነው እሱ ከወንዶች ይልቅ ሴቶችን መግደል ይበልጥ ያስደስተዋል። ለማንኛውም የማንኛውም ሰው ሕይወት ማጥፋት በጣም ደስ ይለዋል። ምክንያቱም የሰውን ሕይወት መንጠቅ እጅግ በጣም የኃያልነት መገለጫ ነው ብሎ ያምናል። ከመጋዘኑ ግድግዳ ላይ ከሚገኝ ጣውላ ላይ ተንጠልጥሎ ያለውን የሽማግሌውን በደን ሲመለከት በጣም እርካታ ተሰማው። ይሄ ቀሽም ሽማግሌ ምናልባት ከሱ እኩል የሆነ ወይንም ከሱ የበለጠ ሀብት ሊኖረው ይችል ይሆናል። ግን ይሄው ልክ ከቄራ እንደመጣ ስጋ ሆኖ ትንጥልጥሏል። አለቃ ሬሳው እናወርደው እንዴ? ብሎ ሽማግሌውን ከሚያሰቃዩት ሰዎች መካከል አንዱ ጠየቀው። አታወርደው ተው አለና ወደ ሽማግሌው ሬሳ ተራምዶ ከጃኬቱ ውስጥ ብዙ የመቶ ዶላር ኖቶችን አውጥቶ የሬሳው አፍ ውስጥ ጎሰጎሰበት። ይሄ ደነስ ሽማግሌ የገደልኩት ለገንዘብ ብቻ አለመሆኑን ቢያውቅ ምንኛ ጥሩ ነበር በማለት አልጎመጎመ። ግንቦት 12 ከሌሊቱ 11 ሰዓት ላይ ዶክተር ኒኪ ሮበርትስ ብሬንትውድ ሎስ አንጀለስ ውስጥ። ሎስ አንጀለስ ውስጥ ግንቦት ላይ ሲዘንብ አላስታውስም። አሁን ላይ ግን በስሱ የሚዘንበው የግንቦት ዝናብ ክንዴ ላይ እየተንከባለለ ሲወርድ ገረመኝ። ምናልባትም ይሄ በሕይወቴ ለመጨረሻ ጊዜ የምገረመው ግርምት ይሆናል። ደግሞ ቢገርመኝስ? በዚያ ላይ ደግሞ እኔ ካሁን በኋላ ድንገተኛ ነገርን ማስተናገድ አልችልም። እንዲያውም ትንግርት የሚባል ነገር ያስጠላኛል። የቤቴ ጀርባው ለሽ ያለ ሳር የበቀለበት መሬት ሲሆን፣ የቆምኩት ደግሞ ባለፈው ጸደይ ባለቤቴ በአደጋ ከመሞቱ ከወራት በፊት በተከለው የሞንጎል ዛፍ አጠገብ ነው። ባለቤት የሞተው በአደጋ ነው የሚለውን ነገር ማሰብ ማቆም አለብኝ። ለምን ካላችሁኝ ደግሞ ባለቤት የሞተው ቀኑ ስለደረሰ ነው ብዬ ስለማላምን ነው። በ405ኛ ጎዳና ምሽት ላይ በጣም የሚወደውን ቴስላ መኪናውን ሲያሽከረክር ነበር። እንግዲህ መኪናው ሙሉ በሙሉ ነዳ፣ እሱም ከነ ሕይወቱ ተቃጥሎ የሞተው። ይህ ደግሞ ለእኔ ሕይወት መዘበራረቅ የመጀመሪያው መጥፎ መነሻ ነበር። ከዛ በኋላ ነበር እንግዲህ ብዙ ነገሮችን ማወቅ የጀመርኩት። በእጄ የጨበጥኩት 9 ሚሊ ሜትር ሉገር ሽጉጤ ልክ እንደ መጫወቻ ሽጉጥ ትንሽና ምንም ጉዳት የማያደርስ ይመስላል። የሆነ የጆሮ ጉትቻ ወይም የሐር አንገት ሐብል ልብስ እንደ ሸጠልኝ አይነት ሽጉጥ የሸጠልኝ ሰው ይህቺ ሽጉጥ ለሴት የተሰራችና የምትመች ቆንጆ ሽጉጥ ናት ነበር ያለኝ። ባለቤቴ ደግሞ በመኪና አደጋ ተቃጥሎ ከሞተ በኋላ የሆነ ቀን ላይ ብዙ የእንቅልፍ ክኒኖችን በመዋጥ
راسيني ما طفات مكر ادركيالو يا يمجمريا راسيني ما طفات مكر ايكن التسكالدينم نبر يصدا سراتيني ريتا درسا لبوليس بمدول هوسبيتال توسيجي هيوتي لي ترفچلوال اونكن يچي يمچاوچا شغوتي متمسلو تنشوا شغوتي بدن بادرگا سروان اندمتسرانا نفسين كسجي اندمتنطلو اتمامنالو منم انكون سراي سايكولوجيست بموني تنسا موتن يميفرو قطري مال قرساچو تاكاميوچين بيگزيو بملكتم قلو اني بگلي موتن الفرام موتن يماسبو يهونه يمايتاينا يسووچن امرو اندميقطاطر گلبتنيا نگرنو اول لا درگ ياقركوت نگر دگمو اينن گلبتنيا نگر براسي منگد مقطاطر نو براس منگد يچن عالم تسنابتو مهيدني مسله دلقق يا لامو موتالا او يلم اينن يمسله يدلقق امو موتن دگمو مانم مدلني يهلو نسو ليموتو ايچلم بني تنسا بزو سووج هيوتاچو نطوال بتلي زاري ما تدگمو عند تچماري يوانا چوا يونا لني دنت هلونا يمياسبلين اني مين ماسبلسو بني مكنيات ليموت چلوال بزي عينت بني تنسا بيگزيو سووج لني مموتاچو مقتل يلبتم سلونم اني وراسي بني مكنيات سووچ اندايموتو راسي بماطفات راسي اسقوموالو زنابو بطام مزنوبون قتلوال بزنابو يراسونا شغوتون يچبتكوبت اجيم اندايشراتتونا شغوتون اطبق يلمياز انديمچنيم اجين بلبسكوت جنس سور لي طرقكوت اهون منم ماينس سهتت مفصم اينوربنيم يشغوط إنا فموز أغج إسر دك أنكوتنا زور بيجي أني نادوغ عبراني غنبانون بيت تملكت كود نجي قلم بتك أبباونا بمسرحك أوستيت يسرانو بيتاچن وانناو يمني تاكفل بالكوني علو فيتونم ودوك يانو سيازو رسلونا دس ملي يتاني يايين فكراتچن يمنك أجبت كفلاتچن نبر يغرمال اون بمطفو حلم وسط بمداكربك غزي سايحون ياني كسو غار بنبرنبتنا طرو حلم سنناسب بنبرنبك غزي لاي نبر انغدي يهنن بيتاچنن يسرانو عينين چفنيم ينزين سوش فيت عند باند بوست يممركت جمركوين بطام يموداچون دوغنا اني لوداچو كميگباين لوغار ابرن انزلق ويم انزلق ارگتني ايدلهم بيوتي يمايگنيوتنا يتوكواچو ليزا تري ديريك سلموتاچو اجيگ بتامازنيالو يقرتاچون مشالو يمچرشو حسابي دگمو اجيگ بتام سلمطلاو سو نبر مان اندونك دگمو تاوقاله زلالم بس يولس حتى تبس يم سراو نگر تككل اندالوني سمانيال مالكس جمر كوين كزي تشاله سميتين ماكم بتمنگد بينور دسي لي نبر لمان نيوم منيوت عندم كن بيهون يتبلاش نگرن استكاكلو ايوكمنا اما راج اللينيو شارلوتي كسر عمتات بفيت شارلوتي كلانسي موكا تمو يبغى نفس جلوان سيدا بسو
يهونا دس هميل شنقواج إدستا سميت تسمات يزي سميتوا عندن يو كفل سونتوا يوسي بركاتا بماغن يتو يمتانو للان يو دقمو يال تلمدنا عدقن يهونا نقروست بمسمت ومكن ياتي يمتانو شارلوتي يولدن يا درجات مرتوان بسان دياغو ولدن يا درجات مرتبيتو ستمار جوانا ሁሌ ከክፍሏ አንደኛ የምትወጣ በጣም ጎበዝ ተማሪ ነበረች ምናልባትም በትምህርት ቤት ቆይቷ ጊዜ ሰራች የተባለው ጥፋት ለጓደኛዋ ስለ ጥንታዊቷ ሜክሲኮ ታሪክ የጥናት ወረቀት መስራቷ ብቻ ነበር ቻርሎቲ ለሀገረ ሜክሲኮ ልዩ ፍቅር አላት ስለሆነም የሜክሲኮን ታሪክ ቋንቋቸውንና مقباتشون جمراتو دالج لاغر مكسيكو باللات فكر يتنسام نبر انجدي بيتسوان قطقطا بماسام من تمرتبي سيزقا كرمتون مكسيكو سيتيوس مسراتي جمبرتشو يعني لكرمت ون مكسيكو لمهيد عباطا ستتايقو آني ده سالا لنجم چارلي علاتنا كوستر بلو تنشا سبه አባቷ ተከርክላንሲ የሳት አደጋ ተከላካይ ሰራተኛና የኤጲስቆጶሳል ቤተክርስቲያን ዲያቆን ነው። ፊቱንና ሁኔታውን በማየት እሱ ምን ያህል የቤተሰብ ሰውና ጥሩ አባት እንደሆነ ማንም ማወቅ ይችላል። ካፍታ በኋላ በማስከተል ገን እኮ እዚህ አገር ሰዎች ይታገታሉ። አደንዛዥ እጽ አዘዋዋሪ ቡድኖች እርስ በርስ ሲጠፋፉ ነው የሚታዩት። መቼስ ሜክሲኮ ውስጥ አንገት ቀልቶ ሰዎችን የመግደል ነገርን ሳትሰሚ አትቀሪም። ብቻ አዎ እኔ ደስ አላለኝም አላትና ዝም አለ። ልክ ነው አባዬ ብላ ቸርሎቲ በመቀጠል ግን እኮ ከላይ ዘርዘርካቸው ወንጀሎች በመላው ሀገረ ሜክሲኮ ውስጥ አይፈጸሙም። እኔ ወደምሄድበት ቦታ ደግሞ እንደዚህ አይነት ነገሮች የሉም። የሚሄደው ኤልሳቫዶር ወይም ደግሞ ኮሎምቢያ ቢሆን ኖሮ ችግር ሊኖር ይችል ነበር። በዚህ ላይ ደግሞ እኔን የሚወስደኝ የአሜሪካን ኤዩፒርስ ኢንተርናሽናል ኤጀንሲ በጣም የሚገርሙ የሰራተኛውን ደህንነት የሚያስጠብቁ ነገሮችን ነው የሚያደርገው። ላለፉት 12 ዓመታት በሰራተኞቹ ላይ አንድ ማደጋ ደርሶባቸው አያውቅም ብላ መለሰችለት። ተከርክላንሲ ልጁ እሱን ለማሳመን የምታወራውን ነገር ሁሉ በሷ ኩራት እየተሰማው ነበር ያዳመጣት። ልጁ ቻርሊ አንድን ነገር በግማሽ ብቻ አይደለም የምትወግተው ሁልጊዜም ቢሆን እሷ ሁሉንም እውነታዎችና አሃዞችን ጭምራ ጥንታ ከጨረሰችና በደንብ ከተገነዘበች በኋላ ነው ውሳኔዎችን የምትወስነው። በተጨማሪም ልጁ ቻርሊ ስሜት ያላት ስለሆነችም ለእሷ መጠንቀቅ ግድ ነው ብሎ ያምናል። ብቻ በመጨረሻ እናቷ ሚሪ ነበረች በአባትና ልጅ መሃል ገብታ የቻርሊን ወደ ሜክሲኮ መሄድ የደገፈችው በዚህ መልኩ ነበር። ሆዴ እኔም እኮ ትንሽ ፈርቻለሁ ብላ ባሏ ተከረን ራታቸውን እየበሉ ባሉበት አንድ ምሽት ላይ አወራቸው። በመቀጠልም እኛ ስለፈራን ብቻ ልጃችንን ማስቀረት አይኖርብንም በሚቀጥለው አመት ኮሌጅ መግባቱ አይቀርም አይደል እንዴ? አዎ ያን ራስ አይደለች እንዴ ውሳኔዎችን የምትወስነው? እና ይሄንን ነፃውን ያወሰነችበት ነገር አሁን ክረምት ላይ እንድታደርግ መፍቀድ ይኖርብናል ስትለው፣ እንዴ የኮሌጅ ትምህርቷን የምትማረው እኮ ሃይ ውስጥ ነው አለና አባቷ ተከር በማስቀጠልም ኦሃይ ውስጥ እኮ ደግሞ የሰዎችን አንገት እየቆረጡ ግድያ አይፈጽሙም አላቸው። ሜሪም ትንሽ ኮስተር አለችና
انگدی چارلو تی ستاوران ده سمات کونه میکسیکو سیتی استن بی هونه سا و چانگ تا چو گیت کنت تسند مایگ دلو کالو ایهن دگمو که ایجنسی وان ده سیدگار مارگا گچالو لجا چن چارلی دگمو تامد دبای متسرابت بیت بالا بیت وچ طبقه اوی سیونو نوراچون بکنتوتی تمولان دونه تاو کال اواک وده تکر یه چی لجستی لاتنش گزیم بیون فتا بلا تنو ربت بلا نبر بانو ریسا منچو کلا یالو اسوا کبیت سبو آگاری در رگچو وی یتی تکایی دونگدی کسوس تورات بفیت نبر انهو مکسیکو کمت اج ሁለት ቶራት አለፉ በነዚህ ሁለት ቶራት ታዲያ በጣም ብዙ ነገሮችን አድርጋለች በህይወቷ ለመጀመሪያ ጊዜ ሐሺሽ አጭሳለች ለመጀመሪያ ጊዜ መጠጥ ተታሰክራለች በፍቅረኛዋ ቶድ ላይም ለመጀመሪያ ጊዜ ማቅጣለች ለዚያው ትዳር ካለው ሰው ጋርም ፍቅር ይዟታል በርግጥ በፍቅር ይወደቀችው ከንክሪቶ ቤተሰብ አባውራ ጋር አይደለም እንዴ ይሄንንም ማካደረገች ርካሽ ሆነች ማለት ነው በዚህ ላይ ደግሞ ሚስቱን ሲኒዮር አንክሪቶን በጣም ስለምትወዳትና ስለምታስብላት ይሄንን ማድረግ የምትችልበት አንጀት አይኖራትም ታዲያ ይሄም ሲባል ቻርሎት የምታደርገው ነገር ትክክል እንደሆነ አምናበታለች ማለት አይደለም او كوالو تدارك غار مقبت يمتفو متفو نگر اندونه دبن نارگا تاو قلج بات عمي بيت كرستيان سووش كونو تولاجو چواويت مادوگو عدقمو يمت سارو سرا تفاتنا هات اعتمونو نمتام نالج بيت سوا بوسيب زوريا لأي كاللو مورا لانسار يتفاتن ينسميت بدن بيسماتال النزيو اللو የስራትና የሞራል ነገሮች ታዲያ ይሄ አፈቀረችው ባለ ተዳርሰው አጠገቧ ሲሆን ምንም መስሎ አይስሟትም ወላፍራቷ የጥፋተኝነት ስሜቷ ጥንቃቄዎቿና የሞራል ዋጋዎቿ ሁሉ ብር ብለው በአምሯ መስኮት ሹልኮ ይጠፋሉ በተለይ ደግሞ አልጋ ላይ የሚያደርጓቸው ነገሮች ይፈጣሪ አለ በፍጹም ፍንደቃና ጥልቅ ስሜት እንድትለቀለቅ ያድርጓታል ከጓደኛዋ ተወድ ጋር ከመቶ ጊዜ በላይ ወሲብ የፈጸመች ብትሆንም ከዚህ ሰው ጋር ግን የምትፈጽመው ወሲብ ፍጹም የተለየ የሚያንቀጠቅጥ ደስታንና እርካታን የሚሰጣት ነው እናም ሰውየውን ማምለክ ነው የሚቀራት ከባለ ትዳር ጋር በመማገጧና ወሲብ በመፈጸሟ ምክንያት ገነት ላትገባ እንደምትችል ብታምንም ከዚህ ሰው ጋር የምታደርገው ወሲብ ግን በምድር ሳለች በገነት እየኖረች ያለች አይነት ስሜት እንዲሰማት በማድረግ ደስታዋን በእልልታ እንድትገልጽ የሚያስገድድ ስሜት ይፈጥርባታል ታዲያ የዚህ ወሲብና የፍቅር አምላኳ ሰውዬ ስም ማን ይባላል ሽ ብላ ለራሷ እየሳቀች የዚህን ጥያቄ መልስ ታልፈዋለች ስሙን በራሷም ሆነ በሌሎች ሰዎች ፊት ጮክ ብላ ልትጠራው አትችልም ሁልጊዜም ያበደ ፍቅር ሰርተው ከጨረሱ በኋላ እኔና አንቺ የምናደርገው ነገር ሁሉ በእኔና በአንቺ መሃል የሚቀር ሚስጥር ነው ይላትና በመቀጠልም የእኔንና የአንቺን ግንኙነት ማንም ሰው ማወቅ የለበትም ገባሽ አይደል ይላታል እርግጥ ነው ቻርሎቴን ብትሆን እሱ የሚነግራት ነገር በደንብ አድርጎ ይገባታል እሱ ባለትዳርና የራሱ ህይወት ያለው ሰው ነው በዚያ ላይ ደግሞ በድሜ በልምድም የሚበልጣት ትልቅ ሰው እንደሆነ ታውቃለች ይህም ቢሆን እሱ የሚሰራቸውን ነገሮች በሙሉ ማወቅ ትፈልጋለች አብረው ውጪ ትልልቅ ሆቴሎች ውስጥ በሚሆኑባቸው ጊዜያቶች በአሜሪካን ዶላር የታጨቁ ቦርሳዎችን
ለፖሊስ አለቀው ሲሰጥም ብዙ ጊዜ አይተዋልች አብሮ ሲተኙ ምንድን ነው የምትሰራው ግን ኦ እኔ የምትሰራው ነገር ማወቅ ፈልጋለሁ ብላ ስትጠይቀው የሚመለስላት መልስ ላንቺ ደርነት በየኮ ነው እንጂ እነግርሽ ነበር የሚል ስለነበረ ተደብቃ እሱ የሚሰራው ስራ ለማይታሰበች አንድ ምሽት ላይ የኢንክሪፕቶ ቤተሰብ እንድትንቀሳቀስበት በሰጧት መኪና በረጅም ርቀት ከኋላ ተከተለችው ዋናው መንገድ አልፎ ከሚገኝ አንድ ኮረኮንቻማ ቅያሱ ሲገባም ተከትለው ገባች የፊት መብራቷን አጥፍታ ተከተለው ስለነበረ በመንገዱ ጎርባጣ ቦታዎች ላይ መኪናዋ እየነጠረች ስትከተለው ቆይታ የሱ መኪና ሲቆም እሷም የመኪናዋን ሞተር አጥፍታ ቆመች ከመኪናው ውስጥና እሱ ከመኪናው ወርዶ ወደ አንድ ሼድ ሲገባ ተመለከተችው ሼዶች ውስጥ ያለው መብራት የፋኖስ ስለነበረ ከውጭ ሆና ሼድ ውስጥ ምን እንደሚከናወን ለማየት አልቻለችም ምን ያህል ድፍረት ልቧ ውስጥ እንደገባ ሳይታወቃት ከመኪናው ወርዳ ሼዶች ወዳሉበት ቦታ አጎንብሳ ሄደች አንዱ ሼድ አጠገብ ስትደርስ ከፊት ለፊቷ ሁለት ሰዎች አውቶማቲክ ጠመንጃቸውን ደግነው ጠበቋት ቻርሎቴ የመሳሪያዎቹን አፈሙ ስትመለከት እባካችሁ እንዳትተኩሱ እባካችሁ እንዳትገሉኝ ብላ በኃይል ጮኸች ድምጿን የሰማው ሰውዬም ወደ እሷ ዞሮ የድንጋጤና የንዴት ፊቱን ለአፍታ ካሳያት በኋላ ፈገግ እያለ ተዋት ተዋት ብሎ በማስከተልም እኔ እኮ አሳንሽ ገምቼሽ ነበር ለካ ቀላል ሰው አይደለሽም ብሎ ጎትቶ ደረቱ ላይ ለጠፋት እንግዲህ እዚህ ድረስ ከመጣሽ አይቀር የምሰራውን ስራ ላስጎብኝሽ አላት እናም የሀብቱ ምንጭ ምን እንደሆነ ያሳያት ጀመር ኮኬን ቻርሎቴ በሕይወቷ አንድን ቀን ቀምሳም ሆነ አይታታውቅም ጭራሽ እንዲሁም ስሙ ሁሉ ያሰራት ነበር በመጀመሪያው ሼድ ውስጥ የደረቁ የኮኬን ቅጠሎች በደንብ ተደርገው ተፈሽተው ከደቃቅ ኖራ ጋር ይደባለቃሉ በመቀጠልም እየተሽከረከረ ውሃ ከሚረጭ ማሽን በሚወጣው ውሃ የተፈጨው የኮኬን ቅጠልና ኖራው እንዲርሱ ይደረጋል በሚቀጥለው ሼድም በመጀመሪያው ትልቅ ማሽን ውስጥ የተቦካውን ኮኬን የማጣራት የማቃጠል የመደፍጠጥና የመንፋት የመሳሰሉ ውስብስብ ሂደቶችን ያልፍና ከሰልፈሪክ አሲድ ጋር ይቀላቀላል ወደሚቀጥለው ክፍል ተወስዶ እንደ ማስቲካ የሚያጣብቅ ቢጫማ ፔስቱን ይወጣል በመጨረሻም ቢጫው ፔስት ወደሚጸዳበት ክፍል ወይም ሼድ ይወሰድና ከሚሟሟ አሞኒያ ጋር ተዋህዶ ኮኬን ሃይድሮክሎራይድ ሆኖ ይወጣል ቻርሎቴ እነዚህን ሁሉ ኮኬን የሚመረትበትን ሂደት ልክ ሳንዲያጎ የሁለተኛ ደረጃ ትምህርት ቤት ውስጥ ይሰጥ እንደነበረው ትምህርት ሁሉ በቁም ነገር ስትሰማ ቆይታ ጉብኝቱ አበቃ ደነገጥሽ እንዴ ብሎ ጠየቃት እና በማስከተልም እሺ እንዳየሽው እንግዲህ እኔ ኮኬን አምራች ወንጀለኛ ነኝ ከዚህ በኋላ ከኔ ጋር መሆን ትፈልጊያለሽ አላት የውሸት ሳቅ እየሳቀ እኔ ምንጊዜም እፈልግሃለሁ ብላ መለሰችለትና ቀና ብላ በስስት አይነ ተመለከተችው ይህንን ሁኔታዋን የተመለከተው ሰውዬም ወደ እሱ መኪና ወስዶ በሚገርም ሁኔታ ወሲብ ፈጸሙ እና መኪናቸውን ከፊትና ከኋላ አስከትለው እየነዱ ወደ ከተማ ተመለሱ ለጥቂት ቀናት ያህል ሳያገኛት ቢቀር ባለፈው ምሽት ስለተከተለችው የተዋት መስሏት ስጋት ውስጥ ገብታ ነበር ዛሬ ቀን ላይ ግን በስልኳ ናፍቄሻለሁ ብሎ የስልክ መልእክት ላከላት መልእክቱን እንዳየችም
እሱ በዚህ መንገድ ፍቅሩን ገልጾላ ስለማያውቅ ባለፈ ባደረገችው ነገር እንዳልተቆጣ ገመተች። በዚህም እሷን እንደ ህፃን ብቻ ሳይሆን እንደ ኩያ ማየት እንደጀመረ እርግጠኛ ሆነች። የስልክ መልእክቱ ላይ የሆነ ደስ የሚል ነገር አሳይሻለሁ ብሎ ማታ ላይ የሚገናኙበትን ቦታ ካርታ ሊንኩን ልኮላ ስለነበረ ዛሬ ማታ እሱም ያሳያትን ነገር ለማየት ብላ ቦታው ድረስ ትሄዳለች። ይህንን ነገሯን ፍሬድሪኮ ለምትባለው የሥራ ባልደረቧ አስታጫውታት ግን ስጋቷን ነበር የገለጠችላት። እንዲህ ቻርሎቴ፣ እሱ ማታ ላይ ሊያገኝሽ የቀጠረሽ ቦታ እኮ እንኳን በማታ በቀን የማይኬድበት ቦታ ነው። እዛ ቦታ ላይ ብዙ ሰዎች ተገለው የሚጣለውበት ቦታ ስለሆነ እኔ ባትሄጂ ነው የምመርጠው ብላ ጓደኛዋ ቻርሎቴ ልታሳምናት ብትጥርም ሳይሳካላት ቀረ። ቻርሎቴ በመኪናዋ ረጅም ርቀት ተጉዛ ፍቅረኛዋ በቀጠራ ቦታ ላይ በሰዓቱ የተገኘች ቢሆንም ከዛን ቀን በኋላ ግን ማንም ሰው በአካል አግኝቷት አያውቅም። እሺ ሊዛ፣ ያለፈው ሳምንት ሁኔታሽ እንዴት ነበር? ዶክተር ኒኪ ሮበርትስ ጥቁር ፌድ ሌዘር ወንበሯ ላይ ደግፍ ብላና በፈገግታ ተሞልታ ሊዛን ጠየቀቻት። ሊዛ ፍላንገን የ28 ዓመት ሴት ናት። በፊት ላይ ሞዴል የነበረች ስትሆን የቢሊዮነሩ ዊሊ ባደን ቅምጥ ሆና ለ8 ዓመታት ያህል ቆይታለች። አሪፍ ነበር። መዳፎቿን እያፋተገች ፈገግ ብላና ወደፊት ቀረብ ብላ እጅ እንደ መንሳት እያለች ነመስቴ፣ ዊሊ ጋር ሜዳ ቁም ያለው ስለዚህ ማውን ሁሉ ነገር ቀለል ብሎኛል ብላ መለሰችላት። በጣም ደስ ይላል። ኒኪ ራሷን ከፍና ዝቅ አድርጋ የሚያበረታታ ፈገግታ አሳየቻት። ከውጭ የሚዘንበው ዝናብ የቢሮዋን መስኮት ሲመታው ይሰማታል። ሊዛ የዛሬው የመጨረሻ ታካሚ ስለሆነች ደስ ብሏታል። ከእሷ ጋር ያላትን የቴራፒ አገልግሎት ከጨረሰች በኋላ ወደ ቤቷ በፍጥነት ሄዳ የቤቷን መብራት አጥፍታ ለጥ ማለት ነው የፈለገችው። ደሞስ እንዴት አሪፍ አይሆንልኝ! በተለይ ደግሞ ባለፈው ጊዜ ተገናኝተን ሳለ የመከርሽኝን ምክር ተግባራዊ ማድረጌ በጣም ነው የጠቀመኝ። ሊዛ ስታወራ በአንዳንድ ቃላቶቿ ላይ አጽንኦት በመስጠት ስለሆነ ገና አስራዎች ውስጥ ያለች ልጃገረድ ያስመስላታል። በዚህ ላይ ደግሞ ራሷን ለመገምገም የሚያስችል መጽሐፍ አንብባ እንደጨረሰችና ራሷን በግምገማ እንዳበቃች መንፈሳዊ ሰው አድርጋ የምትቆጥር ብትሆንም ኒኪ ግን እንደ ሳይኮሎጂስትና ውጤታማ ሰው ሊዛ ለራሷ በምትሰጠው ግምት ላይ አስተያየቷን ከመሰንዘር ይልቅ በሽተኞቿ ከመጥፎ ባህሪያቸው ሊላቀቁ በሚችሉባቸው ቴክኒኮች ላይ በማተኮር ኃላፊነቷን በትጋት እየተወጣች ነበር። ኒኪ ሊዛን የምታስባት እንደ አደንዛዥ እጽ ተጠቃሚ፣ እንደ በቤቷ ውስጥ የሴተኛ አዳሪነት ተግባርን የምታከናውን ሴት እና እንደ ሕፃን ገዳይ ነው። ሊዛ ፍላንገን የኒኪ ቢሮ ውስጥ ከሚገኘው ምቹ ሶፋ ላይ ለጠጥ እንዳለች የልቧን መናገር ጀመረች። እሱ ከገዛልኝ አፓርትመንት እኮ ወጣው ብላ በኩራ ስላደረገችው ነገር አሳውቃ በማስከተልም በቃ አደረግኩት አለቻት። በቃ እንዴት ደስ የሚል ስሜት ነው! በተለይ ደግሞ እዚህ እኔም በደንብ ትረዳኛለች ብዬ በማስባት ሴት ፊት የውስጤን መናገሬ ትልቅ ነፃነት እንደመጎናጸፍ ነው። ከአፓርትመንቱ የመውጣት ሀሳቤን ለዊሊ ስነግረው እንደ እብድ ነበር ያደረገው። በጣም ከመናደዱ የተነሳ ሁሉ የሚመታኝ ነበር የመሰለኝ።
بتهون دبراغ يجوه بيتوستي ميكينيو كأوتشن هلو سي سباب برنبر أليش ليزا اندي زاچا ماس فراري ادرسو بشار مالتنو بلا نيكي تايق اجاد اندي كلالا سفراري مسلش انشي نگر مادرق بفتسومات تشيم هيوتشن ما بلاشو انشي كون برتينش انديوم كاني وچي انشي منم نگر نشالين اني كم برقاتا ايوالو دي لترداني كبال ايه نگر لراسينا مادرقي فلقود اندي اونو كوايا سمن تامتينو لجاي دلو مالكود ليزا بالفو سامنت رابولاي كدوكتر نيكي روبرت تسكار ينبراتن يمكرا غلقلو تستوسج دوكتر نيكي لليزا سلمت توسداتشو يباي كودين از ويلي يميادن قاتشو ياميريكا اگر كوستجواتشونو قزوفت قرتجواتشوشن يوسف اللاورتن دتاركا يمياس قدداتن نگر انستا اسردتاتن نبر مالتم ليزا يويلي كمت اسكونش درس كونت تامت بفيت بيفرلي هيلوست بسما بغزالات ابارتمنتوست انداس كمتات اندان ديقل نبرتو اندميو قدرات اندتوك ادر رقشات يالت نبر ايو بسامنتوست وصالي لدرسا ويلي نمتو شلالج دكتور نيكي روبرتس ليزا يمتوس دون ادنزاج از متو اندت تشلم ودما قققميا رهاب كلينيك لمقباتم يمياس جلاتن تلق يوستوان تنكاري اند التايل التادرقات جلالج ليزا كوش بلا اني ملكام سوني از امتوس كچال كدرس ويلي نمتو جلالو عالش با سوا ويلي قزالاتن ابارتمنت كفلقش تنوربتالج كفلقش تقمو تشدوالج لا يمستنيا يلدت بال يسطاتن يالمازيان قتابل مشطا نوروان اندا اديس مجمر تشلالج دغموس لسمنت عامتات يهل يقويون يقمتنا وشما غنيونتن ماقومو من يستنقال بزيا لاي كسو يرغزچون صنس سلاس وردچلت ولتو علبت ايدل اي بايون ما نورو اندليلو سيتوج لجوان ولدا للجوة تقراج كبيلين الوشموة مطيق تشلال نبرا سلزي لتواتنا مرجوة اللي كبرلات قبال دقموس ويلي نديتو كالف اللتبوالا منالبات قادن ياموش ليوني مشلوبت مكنيات اللم بلا دكتور نيكي روبرت ساسويج كزي برو جالو هيوتوا مني مسلي هون مسغانا لغوغل يقبونا سلاني كي روبرتس مسارت هاي نقروتشن لماوق بكتالج دكتور نيكي روبرتس ادميوا سلاسا سمنتن دهونا يمجب مريا ديگريوان باكولون بيانو برستين ده سرراج انديهم دقمو يدكتوريت ديگريوان بايو اسيلين ده سرراج بدج اماريم برونالد ريغن كمنا ماكلوست انده سرراج كغوغل بروفايل والاي عم بباتر ارتالج من البات ازاي ريغن كمنا ماكروستي هون بالوننا ينيو سرجنا كيمون انديوم دقمو بادن زاج سمكنيات يامرو مربي سووش لماكم اسبيشالاج دي ادرقون دوكتر دوك روبرت سناغن يجو بلا ليزا تاسبالج ايهنن كن متأيق اتشلم مكنياتهم باكامي ناتاكامي قنينيو نتاكشوست اندى الزيانة تقل سوون بتليم ياكيمون قل سبايهوتن يتملكتو تياكي وچن عانستو متأيق ايتشالم بالوا باسكاك يمكي نادقيموتو ليزا تيرابيواني جمبرج كزيلاي نبر يعني عدقاو درس سمون يلوس انجلس تايمس غازيطا دكتور دوغ روبرتس بلوس انجلس يبقو فقادا قلقلو توج قلو استواز وكابركتو دكتور وچوست عندن يون دونات تونبر ليزا كفي اللي فيتي تقمبتشون كجن كونجونا قبز النواني مياسا يلات ارنقوا دينا نتهدل السيت
بالوای متبات مونو استاس بتامی گرماتال وی استاس هزن میسکینو دکتر روبرتز هزن آنی متکافلو یون سوماری نورادی کبال یالج لیزا باساب چل تبلان کوچ کزی بوال هزن آن تاتر دستام نوری نور باتال لیزا کیسی وال کوال یترا پیستوا لسلسیالو دمز لیزان کاسا وابان ناد کنابلا یبرو گرگ دالا یه دسکالون یه گرگ داسات ملکتج ازی سمتا کیسی اون دیتی رو تال این تازه بهش تاو کلش دکتر روبرتسن هکی ما فکر گالش نه آن دندی سمعیل آلیج لیزا فلانگنم لامیدا سوا کسو فولیتن سایج جاکی تو ایمرد جم کو تالا درکش منتی وچی کو بدم بیزن نبنو انتی بیزن نبنو انتی بلا لیزا مسکو تو نیم متون زناب آون گناتا ملکت چو لیزا لبسه ات اچو بد آما جرمنیس کرتن نا الیولای یم فلگو فکر بچانو یم میل صوفی دس افبت بچاکی بوری نو یوم چیز خودو آورچ سلیلاتن نا اگروام یموریل سلونه از تلاباتم اندازی که اتاش آدم تش درست نگیم ات بسب بشو حالا چطن نا نیکی تنستا یه راسوان وفرام جاک کید کدس کلب بطور دا بهین انمار رکت چیلش حالا چط اندی آنچیس بلا جاکی تو لوگ قبل یا من تشتا یک چط نیکیم راسوان یه نکن نگج انی این ساو مدر بیتنو مکینه اینه کم کود باسان سرور تای سلم مور چکری لوم بمی کتلو کزی استمچی زشلین تمچ علش بلا سلاس هم منت چاد لیزا جاکی توان تکب بلا دکتر روبرتسن باونه تو بت انترو سوان نلسو اصابی نش بلا اجوال لکا ایترا پیستوال لسلاس سایج بودا جنت جمگت چو برگتم دگمو دکتر روبرتسن کلی لوش تراپیستو چی مرد اچاد لطاک کانوش چوا یم تاسب بمون اصلونه نو انام لیزا ترستیج اندونه تو کونه دگمو دکتر روبرتسن لطاک کانوش چوا یم تاسب نیم تجنک آکیم ناد لنیم بد ام تاسب لینیال لیج ناد سبلو اینیال بلا یاسبیج کبیرو تاج سینچری میڈیکل پلازا هنسا بکومت بطووتا وچیو ارتبتا ماننا بردام مانو کنس آوات اگب لساعت ها تیال کومو سیت ابکی نبرو گلسو اگرون بد امیگی تزد تزونو ایان دان دویم میتنفسو ایر دمو اندام لاج وستون یکو رتونو ایان دان داچو کلب سوالفو سونتو لا یم میارفود یزن هم تب تاوش جگمو لک کاسی دن در رفب تیهل وستون ها قاتلو تال بس بزاتی نفذو تنر وچو انده سگا بساتی یه تطبسو یه لوح کل نیمی سمو لما درگه کدون نگر که کون والا دگمو قاتلو یمی تبکو نگر فسو مرکاتیو نلی تال بمونم آونی می سمون سمی تگسو ماسا لفن دمینو ربت امنو تقبلو تال یسینچری سیتی منگدوش بمولو ور ور بمیلو مکینوش بمولام یگرنگا منگدو چوگن شریانو نبرو مکنیاتوم بزون کزی سووج بلوس انجلس بگراچو ایدوم بطلی دکمو بزنابو سمیدو یمائی تاسب نگرنو ارگت یمیتا بکاسیت اندان دی بگر تو گوازه لیج زاریس من الوات بگر آده بی تو میر توید چلیس بیو چی و چی یدنی علشو ایاله بوستو سیام ملالیس بدنگ سیتی یا کنز آستو تا لبوده نگتا مکنی آتوم آل تزگاج جمنا بر لبو بدنگ یدن لگم اسوام من مرک جمره کوتوانم بک ابت تو شب بادر گاننا راسوانا کرکرا بفتنت ودمنگدو مشاگر ایمت تیدون سید یه تا ملکتا اردوین
اردوين ايالي جوه برقد دمسو ياني اكلي سمات اي سمات ارقدان يدلم بيونم كن زاري يتشيسيت لسمو يقبال اردوين اردوين على بدقامي ايهن نيم ليزا فلان كن ودرسو زرالج كبقوش هشامات اوات اقب عندك اجل لجيفون تلك سموهن وما يليسو أقوم بسو قطي تبنوال ودسو سترام مرسل اياتم اباكشن 911 دويلين بوليس دريلين يونا سو بيجو بيوكتون يال آلات السوام مكسي بيرسن بلا سلقوانا وطاچنا اي دوليج ودلجو قربج منونا نو دنانا كن بلا تيكتشو لجو أقوم بسو هدوم بماتف اجون هدو لاس كمتو تال كوفي يالو شراب لبسو شراب لاي يزن ببت زنابم فيتون الناس أقرون عرسو تال يادقا قزي تطري من نبري فلقوت بوليس درسو لين بلا ليزا بماستكا كلم أمبولاسم جمر عالجنا أنا توم بجوا ينكاج أيزو أردت أيامت ألنو من أني تقوده بلا تيكتشو لجوم فقق قبلو سيات ليزا يرجوم في تيتا بتعم كففاتنا لما استهوك لدات كشور رابقو في يو سريع اللو يلجو فيت يسواي مسلم فيتو فتسو مارن قاري كومونم بلاي عطنتو قطوال يباس بلوم تقرار تيتن تلتلو يبسلو نقروج كفيتو ليتن تلتلوال لتجو أفهم بتكفتم عن دم دم زغن ليوت أطال چالم 911 لاي يمي أورا سوم يني مبيت يتن دالش لتنقرين تشالش بلو تيكات بالا رنگواديو فيتم بدن قاتي يتكفتون يلي زانا في يتملكت كودو سر سلتهم چو بيوتان خودو علي سمتتو إنيم أيرو نمي سنتك يريد هادمز كليزا فليوت عبقا بدقامي سلتون كودو عنقلو بتعم باهيل سيسمت تطبات اجو كجو بيقار تيايزو ودو سلقبا يهونا يمي موك ارتبت اجو لا يتسمعو اباكو تنيا ناقرين يسمعو تال من دنيا تكستو يتبو تان دمي قنيو لي ناقرين جلالو مريت لاي كجو عملتو كودك او سلق يميوت او يناين وان وان سو يدمزنو دكتور نيكي روبرتس يكس كلاس مرسيدس مكينا يليزر ومبر لاي تلتتا يقراجو برس كمي كفت يجيت ابقش تقنيا لج منقدو كفتكونا باها دكي كاوست برين تودوست ودمي قنيو منو ريبي توتر رسالج منو منقوان رجمنا بادو يونا هيوت بيتواص بيتبقاتم تيليبجن بمايت باند ترموسان كول بادو هيوتوان تمولالج انكوان عند مشيت هلو نگري الفايدل نيكي مكينة وسطن دالج يزاري وبلو علاي ليزان بمولو لبوا سلالة دام متجات يتفاتين النسمي تسمتواتال تاكاميوان بتو الدمونة بتتعلاو سراوان باقوابو سرطا سلالو تأج بونتم قرب روحتال يقراجو بربك أستا مكفتن دي جمرة نيكي ودبرو ندهجنا كنس أوتا ودت أبابو من قد قباج ليزا يبرو مكفتنا مزقات دمسن انديهم يمكينا موتر دمس ست سما بنبرا بقزي كودو عنا كدرتوا دموا اندقور في وردنا بر مروت أمونا مكو مالچالجم مادرگی متشلو عند نگر بینور گرور رواز کمی سنت تک درس مجونه بر بسلتی و گاسو بسلتو جوان توتوان نا چنوان چمر دگم و دگاگمی کورار تاتال تولو لگل لاتال فلگم نا لک دمتی آز چون ایت ایا سک ایج نمت زنان نا هلو اسم میمی درگو یان نبر یمکینا موتر دمز
ايه امرا ممتعتن ستسماغن بتسفات ملتا تنفاشون سبسبج كزيام بيوتوا جوهي ما تاوكون جوهد جوهج بيجوتوا مهلاي دموا قرر روو سين تكتك تاوكواتال اينو ام تاقول قولو يميوت اهو اللام سلواتال يمكن او مبرات ودن نرسوات تاجابرا اهنم يميو غاس سويي السوان يميو غاس سراونا قومة يمكن او موتر دمزم تفا ليزا دكتور روبرتسن ايتان يالج كزي نفس قديم تاترفن يالج بلا رفت تسمات نفس قديم يازون جوبي مريتو لا يتعلو يلب متوا كسي جالسي متى يسمات هال بالا جوبي وسوقن طلوات ليرو طال چالم يمكن او برم سيكفت هال سماتشم هولد امست عصر سكندو چالفو من ميتا كسطة نگر كنان لبرم انتي من دنو نگرو يمكن او موتر دمز بدقامي تسمات ايونم تبابو متا تفيا يمكن او مبرات عطلق اللقو ايونم بچراش ايونم اباكش درشلي سلق زيابير بلش درشلي ينيكي براما مرسد اسمكينا بقول نبقل على فاتشونا ودو انو من قدوس قبا يبسبسو عطن تاما جوجم يلي زان قتلي تتمتمو كفي اللي فيتو عبرك راكيو يقديو جوبي بس وادم جاكيتو يتاياتال ليزا يتنبر يقومنو بلو قديو سو اي قلفت اي تناقرات نققرنا اسك ايامي ساكون لما جرشاق الزيني باري سماتشو اتاج انقدا ماري فيا كفلوست سلمي تبقوت خلطو تاتاكي يقل تباكي وچو ياسبة ترو سمي تندي سماو فلقة عالسرام ترو سمي تال تسماو ممكتل دكمو تيرا بيستوان راقوتوان السبات ايسا اشالي قلو دكتور نيكي روبرتس سمي تاوي ساونج بلو ياسبال غراجة اجر قميسوان وده لا يغفاركو ده اللي وانا سبه بودي واتكفتو اوف ده سمي اللي قرنو كارتر كاني قرنه يميلو دمز كاسا وانكاو دمز وانسي سما فيتو كاللابت بمكتل دمو قراتك ابا لبتكوم كوستر رالي سكيتا ما ينفستمنت بانكر وطات يتمارنا بتعما بتام سمنو سرا بوتاونا ليلوش بوتاوش لي هلو كارتر سوچن بتزاز كوچ بدق يادر غاچوال يمي فلقون نگرم لاموالو اللتي من راكوتو اللتاين السونو بطلي دقمو سيتوچن بمولو سلطانو ستونونو ميازاچو اهون زيبو تاليگن لكن دان درباش تماري سمون ستتاراو مچو تال تسماو تلانتنا ما تامنا ايو بلنداس كسي دقمن كرين حاسا باي دلم تي اني ايو تنگر اي چلو اني ابدا دلو ولو تبسا چننا تك تك بنا ما ساقرون مونج اجارو اني اندزال الكوم بلا دمسوان بما اللسالس كتل چننا اندان ديكو تيني نيو سوو چلو اندزيانة نگر لگت ما اچيو چلال اني راسي اندان دي اندزيونا اللو يونشي اني قرن دزيانة نقر القطة مني آلاتنا بوستو بهي يسوسم نزي ديك آلاوش يونك اللا ياغنيو نينا بيلي تركشبوان قويم دقمو يون بيت وستاس قبطو ينكت قطو لقلو ينشلالو ياني قباچوال بوليس وچو دكتور روبرتسنا ليلو چالام منو يساوش منو وادام بطنا ونورو يالو يكوچالو سيلا سبه نيكي ودفي زنبل بلا كارتر عيهود ويم قد تمين
بلو ميسباتشون نغروج يزغزك سيورا اللات تدامت والج ايو سواغار لتاكم كمتا اندامت الفوتال جن ياني سواغار كمتا بك انجمرو يهون وانجلنوج لغلو تي يتكتاتلو تندونة يمي نغرات النغر ويم فراتشون لتوال چالم انديوم سووچو يغلو نيال يميلو فراتشا ياني كنبربت بلاي ايجي چمربت نيدو منم انكوان السو قدي يولي فتسام بينو بلو بيامنم النام بيفرام يتجبت اماس رجاقن لاك عرب الله تال چالم انديوم بلفو سامنت بنبراتشو قوي تالاي اتاج يسينترال پلازا كفلوست يتاك كاميو چوان قطرو كسوا يسراسات غار اندي تات عام قطرو بماسيازي ميقزاتن تريد ريرموند يتبالو نرداتوان لمكسيكو انجلنيو چي سللال بلو نقراتال تريد ريرموند اللي من طرطركو من ماسر جال بلا دكتر روبرتس بتايقوم السوغن دول قزيو هلو بقا يتاو قنيال وستينا قرنيال يمي الملسن نبري ملسلات دكتور نيكي روبرتس إيهن ننتاك كاميوان لمن لتادنون دال چالج لقابات هالچالم لمن بلا بيتوها قبتا سلتاك كاميو جو راسوان ستايق منم ماينات قلز يالي ملساتا قنيم بقا كاك موابلا ييهونا مشيك من ما يتشال نقر هونونو لراسوان ميسمات ما انم ما يتشلو كاك امبلاي إيهن قال ستاسب كبالو عدو بقار بزي قال الزوريا ياو الروت نقر تزيلا تال يونك اللاي مسابرو بريستورانتو سيمبقبو ايه كاك امبلاي مشيك من ما نجلو قال من مالتنو بلو تيكا تال السوام كمو يو انصار قالون تاكامي وچوا اندي تندمي قلسو اللا تنقراو نبر تاكامي وچوا حساباتشو وينم السابي اتشون مقواقوام سياق تاتشو انديوم داقمو كفتان يونا يجن قسميتن بوست اتشو سيلك اباتشو اندمي تاقمو بد اصر الدتاو بغلز اوا دس بلو تنبر بالو ادوك بادن زايج از مكنيات هيو تاتشونا يانقول اتشو نرفو چي تاق اووسو باتشو سسونيوچن يمي اكم يبقو ادراغو تاقل قلو سجي كلينيك لوس انجلوس وسكفتو يسرى نبر بكلينيكوست لكم النايمي مدو مكفل ما يشلو يلوس انجلوس تاكاميوشن بنس اياكما فوسني ستاكو نبر من المنقوان لابش تنيوش يتقلق اصابي للو بمسلم السوغن لهم تاكاميوشو يتقلق اصاب نبرو يانك اللاي مساكو نيتمقو بنبرو بقزيلايم النزيهن مسل دساس سميلو هسابوچن بقوم نگر سيويا يونا برياسا اللفوت السنة السوا كتقابو سبات تامت كتوا قوكو دقمو كايامت بلا يكو يو بيونم بندزيهنت قدوش لأي سيويا يو بطان بقوم نگر تمولتو بمقباباتنا سميتن بميز ملكو سلنبرا عبرو مسامي بلو باتشو قزياتوچن دس بميل سميت نبر ياس هلفو ينبرو يزيان قلاي مساچون يبلو سلك عالو من النسياورو كاقو يبوالا بالبيتو عدوك لما ننيوم سلك عالو ايني الكاوراني بقانال عالاتنا بفكر هين ايه تملكتات يتوات لين ولو شنديت نبرو دي يرقزنا مرمراو رادرق شندي اسكاونا لادرقكم بلا افر رالچنا بغم ما شو بلاچو مقبلاي اگر اکرج بمقتلم استيماتا مقرالو لمن اونا تدرگيو من البات نيگيتف بيون يكسات سرين ترگاگچين دار سرالي درگين شلال هلچو نيكي دوگم اجون بطرب بزاولا شاگرو اجوان ازاتنا چمك چمك ايا درگا يعني مار من البات مكو بوزيتيف ليوني شلال قالت اوناتنو ليوني شلال قالت شونيكي بكد فقق يالج كزام بوستوا
بفيت ليلة سدست قزيات يار موكري نبر ياورو باللفة قدر انقلال الشي يار الجنة كتكم وچي يونو نمي متوت يونو كفو يونو عملاك كن ياكو تطرو الجيونو عنداكال ان ياولاجو چندان نونو سنوبنا المسلين بلا سبج سونا دوك هلو نگرو اللاچو مرتت دار هابتنا ببرة سووست تربوتا يمكننا بسرا انا مرتيونو يلبقوا الدنيا تشالواتشو تاديا كزينوراتشو وست يميقول لاتشو نقر يراساتشو يهونو لجوشو تشاناتشو افكر شالو الا تدوك اني ما افكر هالو بلا ملسة جلد يهون اللي نالشي دقمو مكو بزوك زياتو تشالون يهونال بلا نكيا سبج او بزوك زياتو تشالون دكتور روبرتس بلو كارتر بيركلي بنديت الدمز بماسك التلم يا دامت شنوغن بلو طيقات او الچنا يا دامت اچون دنبرة لتاساوك او بلا يتنا قرات چون نقروج دقم اچلت كرجم قزي بفيد كلايما دامت بلا يسيب اچون عن دنيا نقولو عن كفل للا نقرن دي اسبنا تكرتن دي ادرق بماس جالنا للا نيوك في الدقمو يسوي اتشن وري بدم اندي سمانا اندي استاووز يما درك هلو تنادا برالج ايه نقرن دقمو ياسلم مدات دوق نبر كلا من دن هلو نقرو اتشي كدو قارم يجيازوت ستلا اسب اتشنا اون ساعت اتشنا بكتوال سلازي مولو بمولو ماسا بي ميليون انكس قاسي بمدرك يزاري ونك من ناكيزي مزقات انشلالن قالتشو مولو بمولو نقروني يتقوطات درج مزقات تلم اباك بج عما وللو مولو بمولو بمركت تبابرين تاكاميو اكارتر بيرو اللقو قوت اوالا السوام كبيرو اوتا ودتاچ بمورد كوريدر لا يتنقراد درج ما سوي جمريج